إن رحمة الله قريب من المحسنين. سبحان الله، سبحان الله. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم. فلک کے نظارو، زمین کی بہارو، سب عیدیں مناؤ، حضور آ گئے۔ سبحان اللہ۔ انوکھا نرالا بذیشان آیا، وہ بن کے سارے رسولوں کا سلطان۔ سبحان اللہ۔ نہایت ہی واجب الاحترام دوستان گرامی، اللہ کریم دی حمد و ثنا کہ اللہ پاک نے اڄ دا اے وقت اپݨی یاد وچ صرف کرݨ دا موقع عطا فرمایا ہے۔ بے شمار تحفہ درود و سلام بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم دے وچ، جنہاں دے ذریعے نال اللہ پاک نے آپاں کوں انسان بݨایا ہے، مسلمان بݨایا ہے، حضور علیہ الصلوۃ والسلام دا امتی بݨایا ہے۔ بے شمار تحفہ درود و سلام دی سعادت حاصل کرݨ توں بعد دعا ہے، اڄ دا اے جڑا پروگرام ایصال ثواب دا ہے، محمد ناصر صاحب دے ایصال ثواب واسطے جمع تھئے ہیں۔ اللہ پاک قبول فرماوے، بخشش فرماوے، غریق رحمت کرے۔ اللہ زندگی دے سارے گناہاں دی معافی عطا فرماوے تے اللہ تعالیٰ اپݨی رحمت نال مرحوم دی وی بخشش فرماوے تے اللہ تعالیٰ آپاں ساریاں دے اُتے اپݨا فضل و کرم فرماوے۔ اللہ تعالیٰ دین سمجھݨ دی تے دین دے اُتے عمل کرݨ دی توفیق نصیب فرماوے۔ بابا توجہ فرمائے، کوئی 10، 15 منٹ باقی ہن، انشاءاللہ اتنی دیر وچ، جتنی دیر ہے، انشاءاللہ ݙو ترائے حدیث پاک اڄ دے موضوع واسطے منتخب کیتن، سݨسو انشاءاللہ ایمان تازہ تھیسی۔ یقیناً میرا بھائی، بندہ جڑا ہے، ایکوں چاہیدا ہے جو غافل نہ راہوے۔ بندہ غافل نہ راہوے، بلکہ اپݨے دین کوں جتنا اوندی ضرورت ہے، اوکوں سمجھݨ دی کوشش کرے تے اوندے اُتے عمل کرݨ دی کوشش کرے، تاکہ اللہ تے اللہ دا رسول راضی تھی ونڄے۔ میں اوندی ہک مثال ݙے تے اڳاں ودھداں۔ ݙیکھو بابا، جڑا بندہ دنیا اچ کوئی چنڳی تعلیم حاصل کریندے، او بڑے پیسے دنیا اچ گھندے اپݨی تعلیم دی بنیاد دے اُتے، کوئی 8 لکھ، کوئی 10 لکھ مہینے دا۔ تے کوئی بندے ول ایہو سمے ہن بیچارے مزدوری کرݨ ویندن تے مزدوری نہیں لبھدی، خالی ول آندن۔ بے شک۔ ایویں ہے کوئی نہ؟ ہݨ یاد رکھو، فرق ہے، محنت دا فرق ہے، پڑھائی دا فرق ہے، ایویں مرتبے دا فرق ہے۔ بے شک۔ تے میں ڳالھ سمجھیندا اے پیاں، ایویں اللہ دے دربار اچ رحمتاں تے درجے بلند گھنݨ دا وی فرق ہے۔ واہ، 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 بہت اچھا۔ جیڑھا بندہ اللہ کوں راضی کر ویسی، نیکیاں کما ویسی، یقیناً او وݙے درجے پاویسی۔ کیا بات۔ تے جیڑھا بندہ گھٹ نیکیاں کما ویسی، نیکی والے پاسے گھٹ رہسی، ول ظاہر ہے کہ اوندا درجہ ہی تاں گھٹ ہوسی نا۔ آپ آہدے ہیں، جٹ آپاں ٻیٹھے ہوئے، آہدے ہیں، میاں جتنا ڳڑ اتنا، ہک ݙو ٻولن پئے، سارے آہدن شاید غلط ڳالھ ہے، کیویں، ٹھیک ہے کہ نہیں؟ جتنا ڳڑ اتنا مٹھا، ایندا مطلب ایہو ہے کہ میاں جتنی محنت کریسی اتنا پھل ملسی، جتنا بندہ پڑھسی اتنے وݙے درجے ملسن۔ ایویں جناب جیڑھا بندہ جتنی نیکی کریسی اتنا اللہ راضی تھیسی۔ اوندی مثال، چلو اے ڄٹاکی مثال ہے، ہݨ حدیث پاک ہک سݨ تے اڳاں چلسوں۔ حدیث پاک وچ اے ہے کہ جیڑھے بندے کوں اللہ دا قرآن یاد ہے، جیویں آپاں جٹ ہیں، میں جٹاں دی ڳالھ کراں پہلے، ہک سورت قل ہو اللہ یاد ہے، توجہ ہے تہاݙی میرے پاسے؟ قل ہو اللہ سورت یاد ہے، قرآن دی 6666 آیت ہے۔ اللہ اتنے درجے جنت دے بݨائے، جتنے آیتاں اتنے درجے۔ ٻولو، درجے۔ اور جنت دے درجے ہی اتنے تے قرآن دے آیتاں وی اتنیاں۔ ہݨ اللہ قیامت والے ݙینہہ فرمیسی، رتل کما کنت ترتل۔ فرمایا، قرآن پڑھ، قرآن پڑھݨ والیا، جیویں دنیا اچ پڑھدا ہاویں۔ واہ واہ۔ اوویں ہݨ قرآن پڑھدا، ہک ہک آیت دے اتے جنت دا ہک ہک درجہ اتے چڑھدا۔ کیا بات۔ ہݨ مسلمانو توجہ کرو، جیکوں ہک آیت یاد ہوسی، ہک آیت پڑھسی تے ہک درجہ اتے، جیکوں ݙو ہن ݙو، جیکوں 10 ہن 10 درجے، جیکوں 10 سورتاں ہن وچ، 10، 20، 50، 100 آیت ہے، 100 درجہ بلند۔ اور یاد رکھو، جیڑھا قرآن دا حافظ ہے تے قرآن کوں یاد کیتی ودے تے قرآن پڑھدے، اے قیامت والے ݙینہہ سب توں اتلے درجے تے ہوسی۔ ایں ڳالھوں اتے ہوسی جو ایکوں قرآن زیادہ آندے، پڑھدا ہی زیادہ ہے، آندا ہی زیادہ ہیسی۔ اللہ ایں ڳالھوں ایکوں درجہ تے ثواب وی سب توں زیادہ عطا۔ واہ واہ۔ سبحان اللہ۔ توجہ تھی ڳئی، اے ڳالھ سمجھ آ ڳئی؟ اے ہئی اپݨا موضوع دی بنیاد ٻدھی جی۔ ہݨ میں ترائے حدیث پاک سݨاوݨی ہن، مختصراً بالکل اتنے ٹائم پورے دے اندر۔ اللہ اکبر۔ اے اڄ میں پڑھدا پیا ہمی جو اللہ تعالیٰ دے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اللہ قیامت دے ݙینہہ 70,000 بندہ بغیر حساب و کتاب دے اللہ جنت وچ داخل فرمیسی۔ 70,000۔ ول نبی سئیں فرمایا، کلا اے 70,000 نہ ہوسی، فرمایا 70,000 دے وچوں ہر ہر بندے دے نال ول ٻیا 70، 70,000۔ کیا بات۔ بغیر حساب و کتاب دے جنت۔ اے بابا کروڑاں بندے بݨدن، کتنے؟ کروڑاں ارباں بندے۔ لیکن نبی علیہ السلام دی امت ایہا نہیں جو ایہا بخشیج ڳئی تے بس۔ اے ارباں کھرباں، ہݨ ایں وقت دنیا اچ 2 ارب مسلمان موجود ہے۔ توجہ ہے، تقریباً 2 ارب مسلمان موجود ہے۔ 2 ارب تاں ایں دور اچ ہے، 1500 سال پچھاں تے ول قیامت تئیں خدا ڄاݨے کتنا وقت ہے۔ اے ارباں کھرباں لوگ مسلمان۔ تے حدیث پاک اچ ہے 70,000 بندہ بغیر حساب و کتاب دے، ول فرمایا 70,000 دے وچوں ہر ہر دے نال ول 70، 70,000 ٻیا۔ اے رحمت ہے، لیکن چس والی ڳالھ ایں توں اڳوں ہے جیڑھی، توجہ فرمائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حضور دی امت دا اعزاز اے ہے جو 70,000 بندہ اللہ بخشے۔ ول فرمایا، ہر ہر دے نال ٻیا 70، 70,000 بندہ بغیر حساب و کتاب دے جنت اچ۔ ول نبی سئیں فرمایا، اللہ ترائے چلو اے ٻک، اللہ ترائے ٻک بھر تے ٻئے وی اتر اچ جنت اچ داخل فرمیسی۔ کیا بات۔ اے چس دی سبحان اللہ آکھی نہیں وے۔ اے توجہ فرماؤ جناب والا، ہک ٻک، ٻیا ٻک تے ٻیا ٻک، ترائے ٻک بھر تے، چلو بھر تے اللہ بندیاں کوں جنت اچ سٹیسی۔ ہݨ توجہ فرمائے، اے ترائے چلو جیڑھے ہن اللہ دے بک، اے کوئی چھوٹے جئے ہن؟ میں ہک ڳالھ سݨاواں، ہک بزرگ ہن، بزرگ، غالباً حضرت شاہ سلیمان تونسوی رحمت اللہ علیہ۔ سبحان اللہ۔ اپݨے پیر حضرت خواجہ نور محمد مہاروی پاک دے کول ڳئے ملݨ واسطے، تے واپس آوݨ پئے نا، تے اڳوں جیڑھا کشتی چلا تے دریا پار کرویندا ہا نا بندہ، او ہا غیر مسلم، کراڑ ہا، کافر۔ تے کرامتاں تاں سݨی کھڑا پیر صاحب دیاں۔ جیڑھلے آوݨ لڳے نا تے دریا دے کنوں ٻیڑی ݙے بابا، خلیفہ آیا، او سارے مریداں پار ونڄݨے۔ توجہ کرو، آکھݨ لڳا، او سکھ ہا، اوں آکھا اڄ ہووے نا، اڄ ذرا ݙیکھوں تماشا۔ اوں آکھا بابا میݙیاں ٻیڑیاں کوئی خالی کائنی اڄ شام تائیں۔ اوندا مطلب آ جو اڄ ݙیکھوں پیر کیا کریندے۔ مارکا توجہ ہے۔ اللہ اکبر۔ خلیفے ونڄ تے پیر سائیں کوں آکھیا، ہیں سائیں، او کراڑ جیڑھا ہے، او تاں اڄ ٻیڑیاں نہیں ݙیندا، نامراد کاوڑیا کھڑے۔ ہݨ ول، اڄ شام تائیں کئی ٻیڑی خالی کائنی۔ آپ فرمایا، اچھا، چلو، فرمایا، ایویں کر، میݙا خلیفہ ہے، میݙا لوٹا چا ونڄ، اے دریا جیڑھا واہندا پئے نا، ایندے وچ ونڄ تے رکھ۔ جیڑھلے خلیفے ونڄ تے رکھیا، سارا پاݨی لوٹے دے وچ۔ واہ واہ۔ دریا رک ڳیا، مک ڳیا۔ ہݨ کافر جیڑھا وات پٹ تے ݙیہدا کھڑے، اوں آکھا مار بھئی، ہݨ کیا بݨیا؟ فرمایا، ونڄ ہݨ اوکوں آکھ، چلا گھن ٻیڑیاں جیڑھیاں چلاوݨے نی۔ توجہ ہے مارکا۔ ول جناب جیڑھے ویلے رات تھی ڳئی، کئی شے نہ۔ آپ مریداں کوں آکھا، آؤ بابا ڄلوں، پار لنگھ ڄلو۔ ول ہݨ سکھ کافر جیڑھا منہ پٹ تے ݙیکھے جو ہݨ دریا تاں مک ڳیا، روزی مک ڳئی۔ ہݨ آپ فرمایا، ول ولی اللہ دے رحمت والے ہوندے ہیں۔ آپ روزیاں مکیندے نہیں، بھاویں کافر ہی ہوون۔ آپ نے فرمایا، خلیفہ ہݨ ہورا ونڄ، اے لوٹا ول دریا دے وچ موندھا چا کر۔ لوٹا موندھا کیتا تے دریا ول اوویں پیا واہندے۔ آپ فرمایا، او نامرادا، اساں تیرے ٻیڑیاں دے محتاج نہیں۔ اے ظاہر جو بݨیا پئے ایویں جو ٻیڑی تے چڑھ تے ونڄیندے آویندے، اساں تیݙی ٻیڑی دے محتاج نہیں۔ ہائے۔ چس نال جے سبحان اللہ آوے۔ میں جملہ ݙیندا پیا وی، جے بابا اللہ دا ولی چاہوے تے دریا کوں لوٹے اچ بند چا کرے، تے جس کے رب اپݨے بک بھرݨا چاہوے، ول کتنے بندے ہیں تیرے پچھے راہوے۔ توجہ ہے، چس آئی اے ڳالھ سمجھ۔ حضور فرمایا، 70,000 بغیر حساب و کتاب دے جنت وچ، انہاں دے نال ہر ہر دے نال ول وی 70,000۔ ول فرمایا نبی سئیں کہ ہک چلو بھر تے بک اللہ اپݨی مخلوق دے مسلماناں دے وچوں اللہ جنت وچ سٹیسی، ٻیا بک بھریسی اللہ۔ ہݨ ایمان نال ݙیکھو، جے تساں جاڳدے ٻیٹھے ہووو، خیرات ݙیوݨ پووے نا بندہ، اوں ویلے جلدی جلدی برتن بھر بھر تے ݙیندے۔ تے اللہ جیڑھے ویلے ݙیندا پیا ہا، 70,000 بغیر حساب کتاب دے۔ ول فرمایا، میں اللہ خوش نہیں تھیا، ہر ہر دے نال 70,000 ٻیا بھیجو بغیر حساب۔ اللہ اے ݙے گھدا، اللہ دی ذات کوں خوشی نہیں تھئی۔ فرمایا، ایویں کرو، ہݨ تساں 70، 70,000 والے ݙیویج ڳئے، اللہ اپݨا دست قدرت جو بھریا، جتنے آئے ارباں خرباں چا تے جنت اچ داخل۔ ہک بک اچ، ٻئے بک اچ، تریجھے بک اچ۔ اے اللہ دا نبی دی امت نال پیار ہے۔ ہک حدیث پاک، ݙوجھی حدیث پاک۔ اللہ اکبر۔ ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا۔ مسلمان، سبق سکھیا کر، اے سبق سکھیا کر۔ میں پڑھدا پیا ایہو حدیث پاک تے توجہ نال سݨدیا ہوئے سبق۔ ہک ݙینہہ ام المومنین عائشہ صدیقہ پاک جہنم دا ذکر اپݨے دل وچ یاد کیتا تے رووݨ لڳ ڳیاں، اونکوں یاد کر تے جہنم کوں ݙیکھ تے خواب وچ۔ جیڑھے رو پیاں توجہ نال۔ تے ول عائشہ صدیقہ کوئی ٻئی جا تاں نہیں راہندی، راہندی ہئی نبی دے گھر۔ ہاں؟ رو پیاں جیڑھے ویلے تہاݙے تے میݙے لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ما یبکیک یا عائشہ؟ حضور فرمایا، عائشہ کیوں پئی رونی ہے؟ آہدین، یا رسول اللہ، میں ایویں دل اچ خیال آندے جہنم دی بھا دا، میݙے دل اچ جو خیال آئے ایݙی وݙی بھا ہوسی، بس ہیں خوف کنوں میکوں رووݨا آ ڳئے۔ تے اڳوں ول حضور کنوں پچھدن، کیا یا رسول اللہ، میں اے پچھدی ہاں، قیامت دے ݙینہہ جݙاں بندہ اپݨے اماں تے ابے تے بھیݨ تے بھرا، رشتہ داراں کوں یاد کریسی، کیا منظر ہوسی؟ یاد کریسن ہی سہی یا کائنا؟ تے کریسن تاں کیویں ہوسی؟ حضور اے تاں فرماؤ۔ توجہ کریسو مسلمانو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا، عائشہ، قیامت دا ݙینہہ ایہو سماں ہوسی جو کوئی بندہ کہیں کوں یاد کوئی نہ کریسی۔ ٻیٹھے وے مارکا؟ جیکوں جیکوں توجہ تھئی ہے، اچی آکھو تے سبحان اللہ۔ حضور فرمایا، کوئی کہیں کوں یاد نہ کریسی، پتر دھی کوں یاد کائنا کریسی، ماں پتر کوں یاد کائنا کریسی، پتر پیو کوں یاد نہ کریسی، اتے پیو پتر کوں یاد نہ کریسی۔ ہر کہیں کوں اپݨی اپݨی پئی ہوسی۔ لیکن حضور فرمایا، ترائے مقام ایہو سمے ہوسن، میں مختصر بالکل۔ پہلا مقام حضور فرمایا میزان، جیڑھلے نیکیاں تے بدیاں تلدیاں پیاں ہوسن جتھ، اتھ کر جیڑھلے بندے آسن، کہیں کوں ہوش کائنا ہوسی، ہر کہیں کوں ایہا فکر ہوسی جو پتہ نہیں ہݨ کیا بݨدے، ہݨ کیا بݨدے، نیکی بدی جو تلدی پئی ہے۔ مسلمان توجہ کر، جب تک نیکی بدی تل نہ ویسی، ایکوں کہیں شے دا ہوش کائنی۔ ݙوجھا مقام، حضور فرمایا، عائشہ، جیڑھے ویلے اللہ نامہ اعمال ہتھ اچ ݙیسی، قرآن آہدے، فیقول ہاؤم اقرءوا کتابیہ۔ فرمایا، جیڑھے بندے کوں اللہ نامہ اعمال ݙیسی، آکھسی پڑھ، ہاؤم اقرءوا کتابیہ۔ ول اتھ لمبی قرآن دی آیتاں میں پڑھ نہیں سڳدا چونکہ ٹائم نہیں۔ پہلا مقام جناب والا، بندے کوں فکر ہوسی، پتہ نہیں نامہ اعمال اللہ سڄے ہتھ اچ ݙیندے یا کھٻے ہتھ اچ۔ جیکوں سڄے ہتھ اچ ملدے، قرآن آہدے، واما من اوتی کتابہ بیمینہ، اللہ سڄے ہتھ اچ جیکوں نامہ اعمال ݙیسی، سمجھو جو ایں بندے دی بخشش تھی ڳئی۔ بے شک۔ تے کھٻے ہتھ اچ، واما من اوتی کتابہ بشمالہ، کھٻے ہتھ اچ جیکوں ملیا ہے، ہلاک تھی ڳیا۔ توجہ فرماؤ، حضور فرمایا، جے تک کہ فیصلہ نہ تھیسی، ہر ڳالھ بندہ بھل ویسی۔ ݙو مقام۔ تریجھا مقام، فرمایا، پل صراط دے اتوں جیڑھے ویلے گزرسن، ہݨ کہیں کوں کہیں شے دا فکر نہ ہوسی، کہیں شے دا اپݨا ہی فکر ہوسی، پتہ نہیں ہݨ کیا بݨدے، پل پار لنگھسوں یا اتھائیں تلے ڈھہہ تے مر پوسوں جہنم۔ توجہ فرماؤ مسلمانو، نبی علیہ السلام نے فرمایا، عائشہ، اے تریہے مقام ایہو سمے ہن، جیڑھے ویلے کوئی کہیں کوں یاد نہ کریسی، ہر کہیں کوں اپݨی پئی ہوسی۔ اے میں ݙسے ایں حدیث اچ جو قیامت دا منظر کتنا سخت ہوسی، اوندی کجھ تیاری کرو۔ ہاں، ہݨ جناب والا اڄ دی آخری حدیث پاک اور مختصر الفاظ اچ توجہ فرماؤ۔ حضرت عبداللہ بن عمرو فرمیندن کہ ہک بندے کوں اللہ گھن آسی، ساری مخلوق ہوسی، لیکن اوندے وچوں اللہ ہک بندے کوں سݙیسی آپ۔ بندہ آ ویسی، توجہ، مختصر بالکل۔ بندہ جب آسی، اللہ پاک فرمیسی، 99 دفتر گناہاں دے۔ کتنے؟ ٻولو چا، 99 دفتر گناہاں دے۔ اللہ کھول تے رکھسی اڳوں، اے نہ جو ایویں رکھ ݙتے سی تے پولیس والے دی طرح۔ ہیں؟ ہاں بھائی، من تاں ٹھیک ہے، نہ تاں ݙنڈے، کٹائی شروع تھی ویسی۔ نہ، حدیث دے لفظ ہن، اللہ فرمیسی، میرا بندہ، 10 گناہ کیتے ہیں نہیں؟ آہدے اللہ سئیں کیتے ہیں۔ اللہ سئیں ول فرمیسی ݙوجھی دفعہ، وے میاں، کوئی اعتراض تیکوں ہووے، متاں فرشتیاں کوئی اڳاں پچھاں کیتا ہووے، ݙیکھ کوئی تیرے نال زیادتی تھئی ہووے۔ مارکا حدیث پاک اچ ہے، او بندہ آکھسی کوئی نہ اللہ سئیاں، فرشتے ہی میرے نال لکھݨ اچ زیادتی نہیں کیتی، اے گناہ او ہن جیڑھے میں کیتن۔ تے ہک دفتر کتنا وݙا ہے، مارکا جے توجہ کرو، وعظ سݨدے پئے وے تاں۔ نبی سئیں فرمایا، ہک دفتر او کتاباں دا اتنا وݙا ہوسی، اے تیرے ای مکان جیݙا نہ، کوٹھے جیݙا نہ، اے چک جیݙا نہ، حدیث دے لفظ بیٹھا پڑھدا، فرمایا، مد بصرہ۔ جے تک نگاہ ویندی ہے، اے ہک دفتر ہوسی، ہک۔ تے ایہو سمجھ کتنے دفتر ہوسن؟ 99۔ تے بندہ انکار نہ کریسی، آکھسی اللہ سئیاں کیتن، زنا کیتے، شراب پیتے، نماز نہیں پڑھی، روزہ نہیں رکھیا، فلانا نہیں کیتا، فلانا نہیں کیتا، اے سارے گناہ۔ کوئی انکار نہیں۔ اچھا، ہݨ توجہ کرو، جیڑھلے انکار نہیں، اقرار تھی ڳئے، ظلم ہی نہیں تھیا، ول کیا ہے؟ توجہ کرو، اللہ پاک اوں ویلے فرمیسی، اللہ اکبر، رب العالمین فرمیسی، میرا بندہ، میں اللہ، ان اللہ لا یظلم مثقال ذرہ۔ جیکوں جیکوں ٻولݨ دی طاقت ہووے، سبحان اللہ اچی۔ آکھسی اللہ فرمائے، ان اللہ لا یظلم مثقال ذرہ۔ میرا بندہ، میں ہک ذرے برابر ہی ظلم نہیں کریندا۔ جے 99 دفتر تیرے گناہاں دے تیکوں ݙکھا سڳدا، تاں میں اللہ تیریاں لکیاں ہوئیاں نیکیاں وی تیکوں ݙکھا سڳدا۔ کیا کریسی اللہ؟ حدیث پاک اچ ہے، اللہ ہک بطاقہ، کاغذ دا ٹکڑا جیڑھا ہے کڈھیسی۔ اللہ کڈھیسی کاغذ دا ٹکڑا۔ اے گھن میرا بندہ، اے کاغذ دا ٹکڑا ہے تیݙا۔ تے اللہ فرشتیاں کوں آکھو، آؤ بھائی، احضر وزنک۔ پر اللہ فرمیسی، فرشتیو ایویں کرو، ایندے نامہ اعمال کوں ول تولو۔ 99 دفتر، نگاہ تک، حد نگاہ تک، ہک دفتر، 99 دفتر ہک پاسے، تے ہک کاغذ دا ٹکڑا ہک پاسے۔ توجہ کرو مسلمانو، اے حدیث دے لفظ پیا پڑھداں۔ جیڑھا بندہ مجرم پکڑیا کھڑا، جیندے 99 دفتر اللہ ݙکھائی کھڑا، توجہ فرماؤ، جیڑھلے ہک کاغذ اللہ نیکی والا کڈھیا نا، توجہ میں در دیکھتے، حدیث پاک اچ ہے، بندہ آکھسی، اللہ سئیاں، ما ہذہ البطاقہ، اے اللہ، اے 99 دفتر حد نگاہ تک والے، تے ہک کاغذ کیا کریسی اتھ؟ توجہ ہے؟ اتنا نادم تے شرمندہ ہوسی بندہ، آکھسی خود، اللہ سئیاں، اے ہک دفتر حد نگاہ تک دے، تے 99 دفتر سامݨے، تے اتھوں ہک کاغذ دا ٹکڑا، اے کیا کریسی اوندے سامݨے؟ اتنی امید ترٹ ویسی۔ لیکن توجہ فرماؤ، حدیث پاک اچ ہے، جیڑھے ویلے فرشتے 99 دفتر انتہائے بصر والے ہک پاسوں رکھیسن اتے کاغذ دا ایہو ٹکڑا ہک پاسوں رکھیسن۔ حدیث پاک اچ ہے، جیویں کاغذ دا ٹکڑا رکھیجݨ دی دیر ہوسی، اللہ 99 دفتراں کوں اتے ٹنگ چھوڑیسی، ہک کاغذ والا پاسا ترکڑی دا تلے جھکا چھوڑیسی۔ واہ۔ ہݨ بندے دی اکھ تھوڑی جئی کھلی، آکھݨ لڳا، اللہ سئیاں، اے کیویں تھی ڳئے؟ 99 دفتر گناہاں دے ہلکے تھی ڳئے تے ہک کاغذ نیکی والا بھارا تھی ڳئے، اے کیویں تھی ڳئے؟ کیا ہے ایں کاغذ اچ؟ توجہ فرماؤ جناب والا، سرکار صلی اللہ علیہ وسلم فرمیندن، اللہ رب العالمین فرمیسی، میرا بندہ، ہک واری تیں پڑھیا، اشہد ان لا الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ۔ اللہ۔ اے ہک واری تیں پڑھیا تے میں اللہ او تیرا کلمہ لکا رکھے۔ اڄ او کلمہ تیرے کم آئے۔ 99 دفتر حد نگاہ والے جیڑھے ہن، فرمایا اللہ ایں کاغذ دے ہک کلمے دے بدلے چ او ہلکے فرما چھوڑن اتے ہک کلمے دا وزن میں اللہ ودھا چھوڑے۔ واہ، واہ۔ ودھ ڳیا۔ میں ہݨ تہاکوں سبق اے پیا ݙینا، رب العالمین دے پیارے بندیو، توجہ فرماؤ، جیڑھے ویلے ہک دفعہ کلمہ پڑھݨ دا اتنا وݙا کمال ہے، ول توجہ کر، اللہ دے ولیاں دا کیݙا وݙا شان ہے۔ جیویں 11ویں والا پیر ہے، 15 سال ہر رات اللہ دا قرآن پڑھدا رہے۔ اڄ کوئی بندہ اٹھی کھڑے، آکھے میں پیرانِ پیر دا مقابلہ کرینا۔ اوئے کملا، توں کیویں مقابلہ کر سڳدیں غوث اعظم دا؟ اڄ جیڑھا بندہ ہے، توجہ کرو، وقت نہیں، میں جملے جیڑھے ݙیوݨے ہن ݙے ݙتے ہن، ہݨ اللہ سمجھݨ دی توفیق ݙیوے۔ ݙیکھو کہ ہک کلمہ، توجہ کریسو، 99 دفتر گناہواں دے، ہک ہک دفتر حدِ نگاہ تک لمبا، کئی کئی میل۔ تے اتوں ہک دفعہ پڑھیسی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ کہ بابا، 99 دفتر گناہواں دے ہک کلمے دی مار نہیں چا سڳدے۔ تے ول توجہ کر، جیڑھا ہر ویلے لسانک رطب من ذکر اللہ۔ حضور فرمایا، جیکوں اللہ چار چیزاں ݙتیاں نا، ایں بندے دے اُتے اللہ دی رحمت تھی ڳئی ہے۔ سبحان اللہ۔ جیندے چ ہک چیز کیا ہے کہ اوندی زبان ہر وقت اللہ دی یاد وچ مصروف ہووے۔ بے شک، بے شک۔ ٹھیک ہے؟ تے بابا، اللہ کنوں دعا ہے، اللہ تعالیٰ آپاں ساریاں کوں پہلی ڳالھ ہے پنج وقت دا نمازی بݨاوے، قرآن پڑھݨ دی توفیق ݙیوے، او چنڳا بݨاوے اللہ سائیں، زندگی اسلام تے فرماوے اتے خاتمہ ایمان تے فرماوے۔ آمین۔ وآخر دعوانا۔